أزول أنسوفي سوني فكرة تنمية غن غار خذويل تقن فرقن لا جي اسكا نا لي سبورتون جي اسكا مراد في فرنسا مراد في فرنسا لا سلم كم مراد دم صباح الله يسلم كم سيد ديم خلاص شوية يبدأ دوس من الواقية قلت دوس من ذكي ورنا يهد الأول اسم ذكي هديك سمع وي يوت في المليح ورونا قطع الله ذكي ضرش من باريسيان وليش دوس من كان لا سمع كان في سوق أسيس كان عندي في كاربي ليسر إن شاء الله اش راه يدير صراحه اهم صراحه قضيه ضري شي اسكا اللي نخبر حالي كل دي خرج وما سالت جديد وي باش تدي انا من نشر عاد كملنا كي ان شاء الله فوالا وفات سولا سيدير اذا بغيت يديرو ندير غير سكلينا غار صوفيا انا لا بروبوزيون ندي هذا بروبوزيون ندي خدمه كنا في الباريه شكيت زيني لهان زيني لهان سي بون فرونشمون زيني لهان سي فرونشمون يا جبيل حل بوركو با سي ريستي لو مونداتير زيني لهان اسمع لا سيرتو اسمع لا فتح الصدى كي ما جديد سي سيرا لو كازيون فوالا سي اون بون شوز لا دونك ملي كنت كملنا كان شاء الله هاد دخل كان لا بوليميك كي اسمي سون صراحه لنا شي لو ديال المولود اي لا دا لا دا لو فون سي ري ماش دو كار كوموندي اي فوالا اي فوا سي رابيل ا لابيزمون اخطر سمين نول بار كاك دينا خشا دينا كاك كيدير كما خشا كيدير كما بون اون دو مون با كي ا ريزون كي ا طون فوالا مخرات الساقه ولا هاد اللعب خاطر كوما كسوار وفوالا ونسن تمي جرحت لك انا كنت ماشي زيني لا سي با بون ايماج دو قبيل ابسوليمون فوالا با تنميرتي كيما تسولو فوالا فوالا ديك هذا كاسيولو الحصون جا صوالي ويا الحصون تنميرتي ميرتي بوكو لا كنت لا لا روح دويض لا لما فوالا ام كي تسيري متابع صافا يا عمر هذا مال سادي انا مربوح كتشيني لا فامي تمور تكون تمور انجينير الحمد لله يا ربي تنربح شي اسك الصراحه غير الحمد لله سبق سم كاز وين كتشيني قلاده كي تربع في القبيل نسوي غير كنا سد نمشي شطح بيان سير انت انا اقرين كلين وقشي شي ربي طري الماتش السنه قاعده نجي لا شريف من لونترينر وينيتشنا كي ليكيب ناسيونال ميسمع في الماتير وي اه تقول لك اقلاضي قلت لك بعد كي نصورنا وكسلام انا الحمد لله يا ربي مثل بحلا شي اسكا مرحبا سلام نسن وين كي تسلم هون في اللسن مرة لا لي بوليميك نقول لنا السنة قاعدة والله امر الفغوتيلي انت كنا عيا كل شغل صافي والله عناية والله عناية والله هذا ما انت سعيد عناية كل شغل كنا شنو نتنادي كان جاي اسكا دوغا مزيك نفرح القبائل نفرح خكش الخير خكش الخير ابسوليمون لا جاي اسكا تنقدر منا نياتي ديجا بليزيور فوا نياتي امر اللي يمرض روحنا لي بلاطو أريد سمكتين لي كوزا غريابل لي بتيت زانيكدوت يسوصاين الحوايج في صفراحن سي سا نورمالمون انا ما كي دير دي لي فرحه جوني فير يا حصرا الزو دي فرحه نصب دي فرحه لكن واحد هاد انا غادي نكتب كل الزو نتاع كل شيء كيف المسؤولي لكن كيف كيفنا من داير فوالا ابسوليمون وي كيكا ثم ردي سلاوة ما تيجي للصدرين شي اسكا ما تيجي وزوها وي وي يا كثر من داير يا حصرا شحال تزينا لا شي اسكا العمر قررت غنفع كنت تروحوا غير كدينا الصحة تدي بلاص موت تاكوا هذوك لا فيولونس وي عند النظام كي تروحوا غير 5 جويي نهار تيجي وزو فوالا لا سي لا ميم شي نكوني نخضع لا فيولونس فما بدي لك شو ولا رول absolument avec les lages bien sûr voilà donc chaque fois qu'il va qu'il se voudra bien à chaque fois c'est vrai qu'il deux fois n'est pas sans ça répond pas mais ça se voudra ce qui m'a fatigué معليش اصلا تفرغ عيد بون ليسونسيال الحمد لله لا جيس كان مثال ربح تكسر الخيقه طاش بيان سور الميرس سلو يغني سلفرح لا ابسوليمون لا اتاكي دي ولا لا رجي من اليوتيوب ولا لي ميسيون كل السوالي فهمت الفاسون تبع لي ميسيون اليوتيوب تبع لي ميسيون دار اون دور جي اسكا وي اون فان تسوي هذا كان دوا هكا دار زو دوا
دي فوتو ديزاينات دي فاصون تكسح هنا فاكي تخدم هكا تكسر الخيق وموا سيت موين كومونيكاسيون تكسر الخيق راه تكسر العقليه لنا بيان سور ان شاء الله مات في بريكي ديال ديو انا كاين ناس ما زال راه كيشاكتينا ما زال شي فملا لينا الى عني هذه في تاك لي فوت دي بان نوك لا زورنا بسوا باسي دي شين تيليفزيون اي سير عليا مو مو انا سان سير عليا تقب هو القرن كا هو الماء والزيلي لها ما وزي فدي ليك راه سان سير عليا انا دون الفيديو وكاين تيد وكاعودي تيد وكاع تو قالك قال ما قال لنا عيد اه ابسوليمون راه يبدني سي فري نوزا تريستي يعني غبر راس ما كنترو نوري سي فري مي كاع شاكين وانا نضايق كتفلاس شاكين على شغل يقول لكم الضرنا مي ضري تموت هي قد كومونيكاسيون صح يعني الهضور تيكور الهضور حتى تصويلا حاولش صح يا با دون دو بور كومونيكي ذاك ولاش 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 والسحاره شغل نخدم لي فوت زريط ولي زمان ديسكرتي مي ساتي ديسكر حمل كان هذا هنا لي بلاطون هذا هضرنا مي ما هذا هضر قلنا تخمن لي بروبليم كلنا هي لي بروبليم فاهم ابسولومون ابسولومون ذا ولا هذه ابسولومون لا كلنا ما لهنا ثنيا جات سمي غير رحم ربي ولا عرض اللي سمي سمي لكن سمي سمي بالله ربي نوين اه اي ماركي البيت ما ولات مسكينه في رحمه ربي سي بيان مثلا تجمير في وينات وين قاسمي وين انا نمشي تقارن ولا حمانيه حاوشين ابسوليمون جيسبر جيسبر ان شاء الله تكمل كان كنيا يعني اللي راه مشتاق مسكين ما عطو بس يا رحمه ربي سميتو صار صاصي الحس بي كي تي الصاد ابسوليمون تي جيو الصاد شي بلان عيون تاع قلب ما عطو ما عطو ابسوليمون اي وي يا صراحه يا دلوق اي وي تنكون طروا هكذا ما انت سايب انا بس فينا نون سين دوك انا بس فينا خطي نورمالمون يلي وين 60 هو بلا دا غير تفدا كي تيجي وزو 75 زعما وي داكور تيجي وزو انا كادي وتكون من خطر وقت هادي 600 متر تيجي وزو 600 متر وقت 300 متر وقيلا كي سي لا ديرني فوز راه غير يفضل في سما تاع اه كي ايوا راه تفضي وي ما الا كان عندك شمر يوتيوب هادشي داك مي لا شانيت كابيلي التلفزيون يربح حد ما انت يا اخي هنا صافا الدعوه صافا صافا لا صافا مو على كل مو راح كنت كي هو ولا شم في مورتي بيان سور ده صح ما مي وي تروح حضر عندك في قارن لي ميت كنقارن الطاجوني انا تمورتي كان انا ميك دبويا اه وي تمورتي تمورتي ان شاء الله تقول ما كنت بخير وعلى خير دام ان شاء الله ان شاء الله غادي يفكر ربي بعض المؤمنين يعطيك الصحه هادي الكرب على المؤمنين اللي قاعدين في مور في الغاشي ستابيليزينا ما مورالمون ما سوليمون يعني بنادم اللي قاعدين يعني يسال قالت تكرزو في السوايف ان شاء الله بنادم هذا ستابيليزي فاهم ابسوليمون دو ولا عليا خاطر كان كون انت عايشتي الغربه مي ولاو لنا هكا ثاني زينا هذا صح سي لا رياليتي لا انت تشتي ثغات الغربه هي قاعد دينا الصح الغربه هي دينا الصح لان الغربه ماشي تشتي نزيد فاهم نروحني ما ولا الناس سنارينا هو ديك سيتي لا ميزي هذا الكير لكن كان سرعة الغاشي الحي ميزيريات ولا الحمد لله هي بوكو داميليوراسيون كومون موري موري ابري هكا كل يوم نمشي ابسوليمون كل يوم نمشي سيورة اي كون هو كلا فامي صافا يا اخي والله صافا الحمد لله ميرسي اي تموري انا تحضر ما نكيبا ما تضري شاكين ما تضري شريف من لان لا كومينيكاسيون يعني لعب داخل سي ميو بوكو ميو ما شريف من لما هو عاض شاكينا ما الزريطة نزل مرضى السعادة الميساجة قريبي تأكل لي بلاطون تيليفزيون سوسيال ريا ان شاء الله داكور حسنيني سلا خطر كنيا من البيان كان ينفغى يخدم في لاجير اسكا عاطي الصحة وي تو الموندو سي فيها محتوم يخدم ونكرا راني شو يخدم حنا شينا شو يخدم فاهمة وي ني من تاع ما حناش غير مع عبود ام فرجاني مع عمارة مع لي زونسيان خدمنا في لاجيرس كامل شو لا هضرنا كل لي بلاطون تيليفزيون ما عرفنا ايش انا قلت الشورو قوي ولا تصير هذا وي ابسوليمون باسكو تموت ولاش لا ديموكراسي نصحوا ولاش لا ليبرتي ديكسبرسيون فاهم نو خاطر في العقل نخدم نخدم انا لي زيميسيون نخدموا قرار هكاك كومام هي هي مينيموم كومام فيتال يا مينيموم مينيموم لي بلاطو سي تبيجي الغاشي ايه بصح بصح دينا بون هكا
فوالا الور ما زعما السعدي الميساج كي شي في ملال ان ساقلك تو لو موند قلق ديريير توا مي ذا شو لاني كي في تيرا لي بلاطو دي ليفيزيون بلاطو دي ليفيزيون ابسوليمون اي اي سي سي ان دي شو كان ميتيك كان عقليه كان قام ما ظل مصطفى لا مو قبر ان شاء الله نوقا ان شاء الله نوقا ما يبطل انا نكون لا لي كان نتمنى ما لا الجيري ما لا كابينا مي جي اسك ابسوليمون ابسوليمون ولكن فوالا ان شاء الله جي اسك تالي ان شاء الله تاوي شامبيونا أمي يا ربي إن شاء الله تنميتي هيا تحدث من هنا لعين ربي هيا بقى على خير صحة وبليزير سلامة. ألو لا سلمة غزول أنواع أنواع دي سوالا لا سلمة انتظاق شيش من نفس مزال ساعد ونسان من هذا ونس لا سلمة صبا صافا الحمد لله هيكتيا صافا الحمد لله مصارحي بلدي وفيك طوار بطريب بيها طريب بيها والله عن صراح اوي ها عميش صافا ساكا الاكيب تقريبا تقريبا اللي اسمه ها لا رد ما خلتي نفسه صراح صراح ملاح ملاح بلدي اشكي بشدة وانا لبي كوان سي بلاد بس سفير قد صوبي بوميك absolument ده صحيح اطاهين ممكن دينا شريف من الله البلاد بس انا دي بون جوار فاندي وي absolument شد الله فيكتوار سي مدي صورة دولة فيكتوار سي ستة سي المولي ديا وي وي تسمي تسوي شامبيونات بلاد بحادي دي كي بيوار ايه ده صح ده ولا عالي كيف سن دي تيجي جو كان انسا على ربع ايه ايه absolument ايه وي لا الحمد لله لا فيكتوار كابل اللي روش دي بنت دموحن اها Tu te donnes moyen que nous en parlons mieux. La direction sur l'équipe exerce le crème de couche formé et de micro personnes, des moyens, de transport sur le fond. Absolument. On parle d'une équipe. Alors si je vous faire pas, ça fait deux en parlons mieux et extra. C'est ça. C'est ça. Comment tu fais là sur le désir à ce que tu sais où des joueurs qui n'ont des joueurs qui nous en parlons direct, mais n'ont qu'il وي لا استراتيجي ها مشا في لا لا تكتيك يعني شو راه دابا واحد مش هذيك اللي تجي فات لي مويا ده انا وين تا ديزا ينسى وي تخلص لا وانا ديزا ديزا اه هو الحمد لله ما تكتب لنا لعب وقع الحمد لله ايه باتون ميو تسدو ما ربي ان شاء الله عين مليله كل خير مما ما يا دوب يا ولا شيء ناس ولا شيء سبورتر بلا بس بيان سبورتر شيء كان عندي بيان شو ولا دا مين بدخل الديانة ذا بتحيف ذا مش بالسبورتي وني كنت صدق نبصني مو ايه بتردي ان شاء الله تسلو مربي ادي تشوف شربي الزات ان شاء الله اتقاعد ان كور بلوس عين مليلة يدي تسدون بروشان مو ايه طبعا ما تقار ما تقمح وانطر النيل جمع نيش ايش باتش فارماتش وي ايه ايه اكيد ايه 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 اطول مبليكي شا شا اللي يغني الوان باينر ايه ايه نو نو استان طريق ولا طريق الوان باينر او عارف حتى المهندا ما ختمة غفور دي شياسك ابسولي مو ايه با ايك المهدور مكي تقسير مكي تليفون شور بيا ما تقبليش ورد تقنيت ايه تولى الله فيديو اني تخدم معاك اني غف عندها تقسير تولى غلا تويلا هذا مشدد صفحة دموح هاتسفت تقول هاتي لشني كابيلي نيوز تلفزيون صفي فاتم ستويلا فاكت شاقي شيء نتي ينفكد عنو بجوجل ديكا ايه خلمس كابيلي نيوز تلفزيون بفاغي جوجل ومبعد كشما الله شاقي هاتسفت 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 غينا هاتسفت لزيميسيون هاتسفت لكونفرنس برس بوينات فرانك دومان لا فيديو يا كاين عندها يتصادف عندها كويث مكي دي تروبوندي اسمع لا خويا تكون صعب خدم نخدم مليح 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 فوالا ديجا تجي تشوف شي حقا المساج هنا الطرفات مسوانا اي فوالا تكا غينا تكي من ولا اي بطرب يا اي ولا ما تصبر حيل صح تحب لي نهاية الحج اي بطرب ديجا الفرح اي بطرب يا بتشغل من شي شي الفرح هذا هو لا بس بيع زين شاب فارح زين زين صحانيك الحمد لله ماتش فارماتش كانت دموها ان شاء الله نتنزغ مع شامبيون ضمي يون يون كان ماتش فارماتش ان شاء الله تنمير تنمير فيك لي سيبورتور ميكلا ماتش ما عندي سيبورتي بيك بيان سير بيان سير دخل نكبر حتى نيابو نكبر وي وي ده هو الاهلي
شتيني صافا؟ والله صافا الحمد لله. والله باهي ما تشغل ليك. بيان سور نورمال. صافا صافا التليكومونس هاك اللي تحط الستاري. بيان سور سي نورمال سي نورمال نكون نتراجو. لا سي نورمال لكن وانا هي. نكون نتراجو البرومي بيت ومن بعد نتراجو الدوزيام بيت ومن بعد التروزيام بيت لكن انت هني. عرفت واحد واحد يشرب اللي خلي كان شغل سلام متاع مش سفرين. ناكي بليس شويه مي نورمالمون خاطئ نورمالمون. سي باكراف. سي باكراف. نو سي باكراف سي باكراف على حسب كندينا الطبيب ليكيب. جاج وينك وقيله سي با غراف سي با غراف انك ذا شو نقول منك ولا جيب زعما صبون شو بعد يوم ما قاسي كل واحد منك تحب لي شي تفك عمله واش اللي فوق العشو هذا يا ما يقدر خدي فهمي شغل تشك بينات تشك شغل هذا ساينات بيان سور سي بون جوار ميم ما قاسي داني لها لا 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 مره والله لا مره ساك جروب اتن ميرتيك ميرسي ميرسي ميت سولو صحيح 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 انت ايوه بقى على خير صح اهو بقى على خير الو الو ساي على السلامة على السلامة غزول قال الحاج سعدي الحاج سعدي لا سلامة الحاج سعدي امشي السلام الله العظيم الرغمين تصطرب يا صفرحة جيسكا تصب يا اوي يا صفرحة اوي انا سكنت سوى الله الحاج سعد يا نعم لكن سكنت سوى له سلوم سلوم لا سلم سلوم لا سلم معك اي روح تذبقي من الله غورنا وي شفيها شفيها روح يوم بريد ايه روح دي تدير هاكل جنوك مش معنا غرس وي قبل امتد مليا اسمي الله من زي اسمي الله قل لي سي عنده نعم جيس كان يوريد هذا العالي وي يسوفنير مزيد افلنا مزيد اخنا محسين اها امشي نخدم زي اها بالنعمارة زيك البيرين ساوا دول فانتين دو كار اه نكوني دايما تروا كار كات كار ريزيرفي جيسكا تولى تورا والله انا انت بغوث لعبك بو فريك كجيج قسنطينة العشل في نغسان داف بغوث لعب اسنوط تولى ما ثلاثة الكيران ثلاثة اربعة ديك وانت سبعة ترى بيان بلي طوري يكون وين والله العظيم انا ما عندي زيك زيك زي جوز كاتنا زيك وي ان شاء الله كان دو على ندي ان شاء الله دو ان شاء الله الكوطا ان شاء الله دو على تنت بدات تغلد يا بدات تغلد بس مي قال اي بو دحانا شي لاربس من قلتي من عمل الجناقين تورا وي امير من قلت سرباح باريس عنان دالي دالي باينش سوري مو وي وي باينش شحال شحال فرح باينش وين وين ممكن تسوي لي بيتا واو اي قلت اوكي رمضان يمارتي البيت حقرف كرو كرون للموت ايه يمين حالا شي يمين ماشي حالا شي انتورا
معليش خلاص مين انت الكابيتال ماشي كابيتال مي اللي تي اللي تي نيميرو 4 البورت درابو البورت درابو بليكي يا على في خم خيط هذا الجرياج شو لا ايوه يا ماركي بايلاش ماركي بايلاش البيتو انت تبعث السكوت فيه على شي ولد وي voilà c'est des souvenirs que tu peux pas oublier bien sûr justement vrai comme les souvenirs nous des choses كانت نسمشتاي لو بون فيو طون ودرنا درت ليكزومبل ولا شاكي من انتورا يصلحوا لنا بالزان الماتش هذا راح يلقد راح ندون لا بونيمور اكزاكت فوالا انه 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 ما نحضر الشرح هنا هنا ما نحضرش الشرح هنا تربحنا الخساره تربحنا الخساره وتربح يا هي ما ندفع تو شنو ما كنا قلت احنا الخساره ديما في الغايه وي وي با وي ابا تنمرتي يا حاج حاج ساكي امنيك يا ماما اختبارك ان بليزيور فوق ان اختبار سلكتيف انا دي كونسي من لا لا وليفيتي بوكو دو بارول ادي بوكو دو بارول يا ايبوز انا اتنس النيطيت خلاص النيطيت سوا ولك يا خير يا غربين يا خمر قدري مانيس اي ناس البروبليم اللي قدران باري الى قولي السوارة غاسي سواحقا انا سواحقا جي اس كان اخمنا سان كوفوري هنا يعني سوال عفل والسوارة اللي فوار دولا جي اس كان سور سي سي بول وي ما عليش توريني عدا نودج بدار اللي فوني ميكي دلنا داين توريني عدا نعدا نعم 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 عين منينة عين منينة ان شاء الله عدنا نو طروا فوا فوالا طروا فوا طروا بيت اغلي شاول ديوان ينده ثاني كتوز في الغرنا ناس فيغلي ينده ثاني كتوز في الغرنا انت مازالوا لعبنا مازالوا ودي عدا الماتش الكونتر بالعباس ناس ان شاء الله نكون هذا الكاس اللي بيت اللي في لي بالعباس ماشي لازم فلينا حوايج لا سكي سي باسي سي سكي سي باسي شكرا سمار ما والو الحمد لله الحمد لله تنمرتي قال حد شادي لا ولدي سوالان انا عبد الروية نعم يا جماعة نعم تنمير افني عين ربي افني عين ربي جماعين قال خير قال خير سلام الو الزول بالنصر لا اسلمك لا اسلمك يقول لك تشد موح امك بيت انفار امك صباح الحمد لله تريح شويه يتمور تحوس شويه يتمور نحوس شويه على نروح نقول بروات ساعه قلع انت في الدار وقام دلاني انت تقدر شي نحفظ كاين لا ريجيون بوريف فدرتي وافوشن ام كيف صار افوشن اف وشن افوشن ايه ما استوشن وي سيكون فوالا راه صافي انا اللي بدا كي تدر صافي خاطر لانه ذاك ماني بدات لا كيدي سور يوتيوب نتاع دامو حنا في الوي انني دوماج عطاني يسد هذاك بالحسن يسد اوتشي سيدي وسند خدمنا في الفابور وسند قصر نشط واحد اللي جانا كي تدار والله يوقف سمانه قاعد وي ونضرار ونسرع وسند ما مسكني لي فيديو كيما كي تدار فكيما داخل الجامع خاطر ساعات كني جامعه كني راه مشطوح ذا قديم خدمه سليفي نوار كوك
جديد كانت نيتوايينت يعني ديجا صافي لونتون ديجا ما كيناكش خدمنا في لابانتور سيفير خدمنا كاكي زعما كوميتيت فيلاج يعني ما لازمنيش مبرزنا ثمرة يفعل كرسي والما بغيت تصور كرسي والما بغيت تصور سيارة فوق عرفوا انت مين درزينا يسد اوتشيسك مني بلي فوتو وصاد واحد الطروه كات جوار اش كاع انا صاحبي اش كاع انا اش كاع سنتي ديكشي داكور راه خطرة هناك سعنا كل فيديو ني العالية عطيني غير تنتيت ياك في شباعة زعما حطاريمين باربايبر نعم زعما انت شباعة يشد بالحسن يقصر يتسن ذاك هناك ولا لي فيديو ني سخني تشبح لي فيديو نعم سي بيان سي بيان فوالا هذا سي بون شوز سي بون شوز ديجا فوالا عليها ايوا تاكي انا شو غير تشوز دوت لا لا ريان دو سبيسيال تكملنا هضرة في الماتش بيض اللي مازال ليا دي جون كيف اكسبيريمي الفرح نسن باللي يعجبسني مي عدا فيا نهضر في عين مليلة هذه يعني كومون با بور بور لانستون مازال شوية عين مليلة سي با لا بان كومونسي لا بريسيون من بعد ولا نكري تورينا لا بريسيون دابا بصح ما عجبني نطلع ولا نكون ننسى شطوح لا بريسيون الور اوفوم ليبيري منا شطوح نجيني قريب تفرج شو راك ديما كيعملوا لينا عندنا طرف الباب كيني وكيد وعنا ديالنا الحاجه ما بغانا ديالنا كيني الجاغا الجاغا سنين كيني استقصاد ناس يمكن نو ناريان شطاد انت شكون جوري بولي النصار قول غير دير سلان مره voudrais des salons ce sera bon de le noter amer de le vrai si je dis que on commande pas les matchs n'a des faits quelque exceptionnel il y a un après chez Jessica j'aurais voulu une dernière minute si vous le adouin des souvenirs avec d'accord un petit voilà le match zman des choses voilà des un peu cocasse un peu sympathique tu vois mon ami وي فغير اتهضر على كيميا في التمثال في كذا الرموز السنة كيناك يعني تفرج في التمثال تاكيا غادي تقول ساكت تفا والله باش مع الجيريا باش وش ام لي بي ني زنزن وي تودنا هذه راه فلاس بصح فوالا تو اتهضر مالا فلاس قال لي توالا دار غرس يعني تو راكيني ما قال لك الرايو سي اونتو اش يخدم لي كلوب كيناك لا سي با نورمال نمشي لفايز مينيستر ان تاريف بور ان فيزيتور سورتو لا جي اس كا نو تني لي سوبورتور نسنا نخدم ان تاريف نيظن سي ليغال تزريض سي ليغال ولكن كدامو بغا يخدم ليه 9 نار لي مويان ادوني سورديين سي جو بروفيتاج يخدم نيمبورت موايان ايوا كان ادكس مني صورتيين زعما تقسيطه كي سي اونتو فور لو فوتبول الجيريا سي اونتو تقسيطه كي سمح لي تكمل اولي حتى تبدا الى عمري صفر تقسيطه كي البدا تقول تاكيناك اش بدا بدا بون عاد سي تيغ بدا انت القبعة وك المولودية اسمي لعب بغيت ربي لاكوب القبعة اللي قالت له سوفي بن عمر هذو راهم كيتخدم تبود تضرب اللي مولودية الساعة خير للي سوبورتر تبود يدا شان جوية هو كان تقسم فرديا فوالا ترنا يوث ايكيب ان نوتر ايكيب شفي ايه لي جينيور المولودية وكف اللي يسمع وداك ني اللي يسمع كش من فابل باسكو نو نديرو سوفين ميم لي سوبورتر اللي يسمع انا كي تهضر وكيداك لي جينيور يعني لي سبور مال وي ذاك المولوديا خلصن 200 دينار سي او 2 حتى تصور فيغان سوغ الارجي اسكا وداك اللي كيليس لي غير لا تيليفزيون مال وي ذاك بن عباس واقيلا خلصن 150 دينار باش يسكا و 400 دينار دي العيب النصر او دولار العيب اتسيتيرا يفو روغاردي سو لو بلون دو دروا اسكو سي ليغال Parce que un spectacle, c'est comme une marchandise. Une marchandise, tout le monde est égal devant la loi. Tout le monde est égal devant la loi. Et nous, c'est pour tout le monde.
C'est pour tout le monde, même les supporters de l'Algérie. Voilà, c'est ça. C'est ça. Vous savez, c'est l'égalité. Voilà. C'est ça. اما انا سورة ماشي سورة ان كلوب هذيك شمس تلسون ان اوتر كلوب هذيك شمس تلسون ولكن هكذا قلت ساكور راس قر ساكور با يعني ضرب يمكن هكا كتوالي بون نوت لعب نوت مو لا فيديراسيون لا ليغ يعني ماشي كتجيب هذيك سيبورتور هذيك شمس تلسون ان اوتر سيبورتور هذيك شمس تلسون انا دير انت زوين راه يدي بلاصي راه يخلص لنا اكثر ايه سي نورمال نورمالمون القانون الصاد هذاك القانون تعرف في الجميع ماشي يونا تخمم القانون وين تخمم القانون دنعيس دوينيك اللي سي بور مو سي ايليغال سي ايليغال اما انا غير عندك سي اونتو والله كي نهربوا سي اونتو كيخدم انا كاينك يعني سي جو بروفيتاج هو كاينك السي باري الفردية سرح لي كيبيك تجي الغاشيونال تعني صبي اسرحوا لي كيف نحسو انا باب لي سيبورتور ساكت اتفارق معليش انا لايف وكي يا النصر سي بون فوالا فوالا عقل غير لا يعطيكم الصحة بقى الله يلاقيك صح ميرسي يا النصر ميرسي دافوار سيدي البروبليم الله يسلمك صح أجون نوا سأقضيت يوسف في اليوم يوسف في اليوم يكني رأيك on va prendre un bon résultat à Belabel بطريقنا أجول يوسف أجول يوسف لا أتلم أمكي أمكي لابدأ المولو زمكي لا جي اسكا سافان سافان أتن سافان يا إذاني جي اكسبوزي جوا اشتفي ديك شو اوبتيميس بطريقنا on est tous mais On est sur la dynamique infernale, j'espère que le prochain match, on ne va pas la rater. Bien sûr. Pour rester dans cette dynamique, hein, oui. Qu'on laisse l'équipe de la vraie tranquillement dans la sérénité, oui. Hein, oui. Et les résultats vont venir. Hein. Absolument. Voilà, je salue Chef Mellet, je salue Delmoulouz, tout le staff technique. Je pense que tu dis la continuation, hein. Inch'Allah, Inch'Allah. Ah, j'ai repris mon souffle hier, là. Ah oui, hein. Ah bah oui, écoute, la GSK, c'est pas d'hier, là. Bien sûr. Hein? Ah oui, Gdenna. La GSK, c'est pas d'hier, là. Tout jeune, le chien de Rahal Aïssan. Et que je t'ai raconté un petit peu le parcours. Oui. Donc, voilà, tout à l'heure, je vais aller au stade pour... On va démarrer sur la cape pour le derby Saint-Étienne-Lyon. Oui. ها؟ وي وي قانا قبريل كين هدرا بذن عالية إنه إذ كان فينا كم بيان ساكوت عينك باشتك شمد على الاسطاد دينا بوران دير بيان أنت ذي شو درون ذي سنتيتيانا ذي ديو سنتيتيانا سي با يا اوكين كمباريزون انت الاسطاد دي ليون الاسطاد جيوفولوكيشا سي با لا ميم شوز ليون لا سي La tribu supérieure, par exemple, ça dépend, il peut faire une promotion pour 10 euros. Oui. Mais 30, Facebook, 30, 60, 50, maxi, 45. Oui, oui. Les abonnés, ça a une année, ou quelque chose, les abonnés. Oui, oui, absolument. Qui l'année passée, c'est un abonnement. Cette année, de temps en temps, voilà, un match. Derby, qui est en train de couvrir, qui est en train de Saint-Étienne. Ah, bah, très bien. Alors, qu'est-ce que tu as reçu, toi, يا طوال فاتور دريا دونك سي اون جروب يصرحوا اون جروب دير بيت سانت اتيان ليون قال اون فاتور كوزا ميست مورس اذن وسنغنا لا دينا ولا شفت ولا شفت يا يو دي شوز انتر ليون سي توت اون استوار وي وي C'est toute une histoire entre Lyon et Saint-Étienne, c'était derby chaud, hein. Très chaud même. Il y a eu des interpellations, il y a eu pas mal de choses. Hein. Mais surtout si Nalal n'est pas si ouf qu'il a bondi le moyen de la tribu. Allô? Ah, ok, là, il va. Ok, là, il va. Voilà. Il n'y a pas de... Nyak même Zagui, hein, seulement Zagui, c'est rare où il y a eu ce qui se passe en Algérie, c'est pas la même chose. Oui, oui. Zagui, il y a des caméras, il y a pas de choses, hein. Absolument.
Ouais. Là, il y a des caméras, tu chemosses la caméra, tu forces la caméra, tu dis la souris, le match, la caméra, à Gabit. Hein? Hein? Ah, ben oui, il y a le nouveau stade de Guilhoen, c'est comme l'ancien, pratiquement, j'ai avant. C'est les caméras, mais oui, c'est plus moderne, plus sophistiqué. Absolument. Bah, les caméras, ah, ouais. Elle peut, hein? La caméra, elle peut capter quelqu'un n'importe quoi. Ah hein, oui, la police, la première, les caméras. Hein? Ils vont visionner les caméras d'abord. Oui, oui, oui. Non, ah, les caméras. Déjà, pendant le match, pendant le match, ils peuvent zoomer quelqu'un de loin, quelqu'un va te zoomer, il fait quelque chose. Il faut faire des installations dans le nouveau stade moderne, c'est tout. Oui, Saint-Julien, le nouveau stade de la GSK, le nouveau stade d'Oran, le nouveau stade de City de Croatie, un nouveau stade là-bas. Donc, ils vont faire des caméras. C'est une obligation qui vient de la FIFA. Absolument. Ce stade de Bokhalfa à côté de Tizi Ouzou, logiquement, j'espère que le nouveau stade il va être doté de ce système. Hein. Un nouveau stade moderne, s'il n'est pas équipé d'une caméra vidéo, c'est grave. Absolument. À moins que les autorités locales, enfin, les autorités plus haut, pas locales, plus haut, ils interviennent. Dans le cas où on ne touche pas à Defensive Breaking, c'est privatif, ils n'ont pas le droit de nous faire ça. Tu vois? Oui. Il y a certains qui pensent que c'est privatif, mais c'est pour le bien de sa sécurité normalement. Absolument. Hein? La sécurité normalement. Oui, il y a des en tant qu'ancien international, en tant que le plus titré de la GSK, chez Menel aussi, qui connaît quand même le ballon. Hein? J'ai vu les interviews, mais ça a dû venir. Hein? Absolument. En vérité, franchement, c'est un bon orateur, hein. Oui. Hein? Non, il parle bien le cabine, français, c'est normal ce qu'on veut. Hein? Absolument. Hein? Normal. Un bon président qui sait parler, qui sait s'adresser aux supporters, aux médias, etc., etc. C'est ça le vrai football. La GSK le mérite. C'est un club historique qui mérite beaucoup de choses. Hein? Absolument. Voilà, heureusement, chez Menel, il est accompagné d'un groupe de travail qui sont compétents. Oui. En l'occurrence, Slimane Rahouch Sinhala. Sinhala, c'est notre temps que joueur. Je l'ai croisé, mais Sinhala, je ne l'ai jamais approché. Mais la composante, c'est là. Oui. La composante, c'est là. Il faut la structurer de manière sur le... Les petits clubs avec une CFA Lyon, la cellule de recrutement, la cellule de médiation, la cellule qui discute avec les parents d'élèves. Ouais. Je parle des Benjamins comme je l'ai fait une kiné avec à Lyon. Ouais, tu vois, je m'occupais de la cellule des Benjamins avec le FC Lyon, football club de Lyon. Hein? Qui a remis le tablier, alors à Wahdi. J'ai des obligations familiales. Les obligations familiales, indirectement, je ne voulais pas travailler bénévole. Hein? Oui. Mais enfin, j'ai eu des choses, mais après, je ne suis pas payé. Après, je vais avoir des vêtements, je vais avoir des armes, je vais avoir des plans matériels. Il n'y a pas de problème. Pour que tu restes. Non, j'ai des obligations familiales. Après, tu vas le football de loin. Hein? Allez. Quand on a 64 ans, on a une famille des objectifs néerlandais, donc on n'a plus on a la tête à la GSK là. Bien sûr, à chaque été, je passe un mois et demi de mois, je rencontre les joueurs, je rencontre les dirigeants surtout, beaucoup plus avec Delmoulos. C'est quelqu'un, c'est familial. Mais les anciens coupent leur scène. Les anciens, ils me connaissent, je les connais. La Ghalib, les incidents qu'il y a eu, j'espère que ça va plus se reproduire. Inch'Allah, la GSK, c'est un grand club avec le nouveau stade, le centre de formation. Je pense que
من الذين on va apporter notre touche hein, avec mon expérience de guide dans les clubs j'ai fréquenté من الذين nous sommes en retraite je vais mettre ma patte si m'appelle hein. Bien sûr. J'ai une grande expérience de guide dans les petits clubs de Lyon. Ouais. J'ai approché pas mal de grands footballeurs là, Paul Le Guen, Bernard Lacombe. Ouais. Bernard Lacombe, vous entendez parler, non? C'est là quand même. Bernard Lacombe, c'est quand même qu'il sera avec n'importe qui, hein? Absolument. Ouais. De l'année, c'est le team contre. Ah non, ils sont bien, hein. Ça fait partie de l'expérience. Mon ex va ballon. Il n'y a pas de problème. Hein? Oui, bien sûr. Et Kini, je suis un supporter du club. Oui. Là, j'ai un club de cœur, l'OL, c'est le club de la ville. Hein? Oui. Hein? Voilà, l'OL, c'est ça, c'est un grand club. Absolument. C'est pas un grand club. Et d'ailleurs, on est qualifié pour le deuxième tour qualificatif pour la Champions League. Hein? Va très bien. Voilà. Voilà. Vous avez des questions à me poser? Non, c'est bon. Merci. Où est-ce que vous avez dit? Où est-ce que vous avez dit? C'est un plaisir. Je suis vraiment dans le nu. J'ai un match qui est relié. Surtout le conférencier, c'est à la Platini. Hein. La manière de Platini, c'est... Il ne supporte pas jusqu'à ce qu'il casse quatre jours dès le Pérou. Oui. On va dire Kini, mon préféré c'est Platini. Absolument. Un bon coup franc, bien lifté oui. Sur la lucarne. Grand bonjour à la GSK, Chinisa, rien à l'équipe Inex. Merci. Allô. الو كاين سي الغاره صباح كي سلايد مليح هذا السيد سلايد مليح ايه بطل بيا يمكن سي صباح لا صباح ديما السيد في صباح اقلق شويه نورمال اش قال لك طومبيت باقي ها وي ها وين كنت تشدوه موان 30 رسونتي وي ها موان 30 لا موان 30 السيد با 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 دوك ما يتفاضل ما تفضل برا ما تنسى هريا الغيم مفود هو يتغلي يكاث هو تفل يكاث ماذا محتو سنيه وكذي وتاعد دمان تاعي هو يا نعات ولا اشوك وقل ديو النار هنا دمان تاعي امك لا شكرا ويجب يوم نورو ان شاء الله هذيك غير يدخل نورو ندال هذه لي نورمالمون هذه لي انا يلمو يلمو اوفور حتى يبدا اوفور داك اللي لا فيل تي زوجو الا مي قدرات السوري كتودفل السوري هو ديو هذا تبري باري اون فيديو ونسد ديفيزي هذا كي يضغط تدفل فوالا يمكن دي ناك تاكير دو فيديو ما تديفيزي غتدفل لا فوالا باش هاد الدنيا راه ساكينه بلا جي اس كان مالك مالك هاد الدنيا لا كيف هاد الدنيا اللي جيت هناك فاس عين ليله ايه داك السؤال ديال الزقاس ان شاء الله تجي تاني لي صمغه اونتر نو ان شاء الله يعني عين ليله وي وي ديال داك الماتش اللي انا كيتير شيرينا بيان كوي وي وي دونك كان كنبغي نسكن لا بيب الميديا وي وي ابسوليمون ان شاء الله يعني هادي لاك ديجا ان شاء الله تعدي لهنا فوالا ان شاء الله خاطر زعما تفعل هذا الماتش خاطر كي ناقص جميل كي دخل لك كاش دي ماتش دوكو ابسوليمون شاك ماتش يلفو نيغوسي ايه ماتش دوكو تاع الماتش تاع Absolument. Eh ben.
ان شاء الله ان شاء الله تكمل هكا كي هذا الشوال مازال راه في مطاش دابا تاعيد الى قراها دايتيني كو فوا اوني في فوت وي و ترافاي وي فوتر سو لا ريشيت سي ترافاي سيريو ابسوليومون دا غني مفرجنا انا ما جاتش كدا واحد تاع اللي قد سكن دان البليس دغلاسي دون سادي دون سونس بوزيتيف وي غاتك ان مالغري اكيد نا كدا ما تساعد انت فاتنا فيكتوار تجي لفو ادرين دوفون ليكيب اكيا وي وي توجور لا سوتينير صلا ما تساعد صلا لا جي تري كونفي باش تدعس انا ثلاثه مفاضين وي Et donc, on a toujours, entre le premier et le deuxième, au moins, on va assurer la compétition africaine, surtout la Ligue des Champions. Oui. Inch'Allah. Je suis allé contre le match, je m'ai dit depuis 2010. Eh bien, Inch'Allah, Inch'Allah, tu as travaillé le voyant. Ok, il faut se faire une participation, Inch'Allah, de match. Tu as mis un petit mot. صح عندي عاد ما تساعد في التقيني. صح ميك. والله هاد الشيء اللي تاعك ان شاء الله تاع الجمعه. ان شاء الله صح. قال اخي سليمه كويسه في القضيه الناي مونريال. صح. باي باي. صباح طموح الزول لا سلامك صباح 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 الحمد لله أمتي السيلر وغار نفرح غار نفرح هذا طموح أمير بحزيب العباس ولا عودي كان اسمي كان سلسة ولو يفوك هذا سلمي ضعمر سيديل عمر بوحو لا سلمي كان سلسة ولو سيديل سي فرنسا ليل طريد يا ليلة الطموح بلا سلمك تسمع مي راي بادي هضر شويه في جيسكا ايه باش عدي فيك ورا سامي الى 11 ans يحمل الله جيسكا ينيك بابا كي طلع هذاك الراديو دو لا جيسكا لا داكور ايه باش تردي انا كي ساعه جا تمو انت صغار الو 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 مساء الخير بونسوار ازول سلام انت صغار ازول الزول هم كيف قارن؟ آه، نتفاف بابا. tu n'entends pas؟ آه، c'est bon, j'entends bien. ça va mieux. هم كيف قارن؟ comment tu t'appelles؟ hein؟ comment tu t'appelles؟ ton nom؟ je m'appelle Mohamed. Mohamed، très bien Mohamed. je m'appelle Mohamed Bou. oui، qu'est-ce que tu veux nous raconter sur la GSK؟ ah، j'aimerais bien jouer à l'Algérie، et en plus Ah oui. En plus, c'était beau le match. C'était beau le match. Tu as vu le match l'autre fois? Oui. Ouais. Eh ben, très bien. J'ai bien les. Toujours actuellement. Eh ben, très bien. On te souhaite une bonne carrière. Ah merci. Voilà. Et à vous aussi. Voilà. C'est tout? C'est toujours pas tout fait. Allô. Ah, Amé. Allô. Ça va. Ah, bien, Inch'Allah, tu vas être différent. Un grand joueur. L'équipe d'Aguidi Lille, ils sont classés premiers. Ils ont milieu récupérateur, 6, capitaine d'équipe. Ah, c'est bien. Inch'Allah. Nous sommes dans le monde, nous sommes dans les gens de l'immigration. Oui. Nous sommes dans le monde, nous sommes dans Voilà. Tu as un super gagné avec ta plaquette 10 mini. Oui, oui. Tu as des cigares, tu m'as. Bien sûr, Adam, on a des cigares, bien sûr. Mais il y a le football, mais il y a bien, ce sera bien. Ah oui, ah oui. Alhamdoulilah, Allah, Alhamdoulilah, Adam, c'est un très bon joueur, en même temps, c'est un très bon élève. Eh bien, très bien. Et tu offres bien. Ah oui, plus, en plus, Alhamdoulilah, j'ai dit que, il n'y a que papa, je vais faire moi. Le vœu de mon grand-père de jouer à la GSK et à l'équipe d'Algérie. Inch'Allah. Inch'Allah, Adamou. On a l'air de faire un acte de faire un tas à tas. Oui. Même à l'école où il s'est si tu mourras, c'est Glina. Oui. On a fait le match avec une blague. Parce qu'il n'est que ça a été vraiment chapeau.
Oui. Ils ont montré que la GISCA est très forte. Absolument. Malgré que c'est des jeunes, c'est des jeunes, il y a une certaine saha. Absolument. C'est pour le faire, il va avoir un championnat, mais il reste à Rabbi. Inch'Allah. On est sur l'idée du projet. Absolument. L'équipe Aguinite, c'est le projet. Oui, pas le championnat dans les médias. Oui, on a eu cette championnat, Mrahba. On connaît un projet dans 3 ans, 4 ans, qui dit Nashrif, c'est un projet qui va être à long terme, Inch'Allah, à Tourala jusqu'à Balakissar, Jean Bouget. Absolument. C'est une équipe vraiment très très bien. Moi j'ai vu hier le match, soit en condition physique, la tactique, le jeu, la coalition, Yurklip, ça a été impeccable. Absolument. Ils sont supérieurs. C'est ça. C'est le sérieux. C'est le sérieux qui rend l'équipe forte. Absolument. La direction, il y a peut-être une saha, la direction, Chérif Millal, Mouloudi Boud, Ounas Aïtahar, Karouf, Dumas, Rahou, Rachid Kanan, Ounas Ghilas Millal, Snibar Karbi, Wahyounsi, Yurklit, Ali Chipano, Ali Ferganin, Farhata, Sata Semad, Yatafla Kadimia, Gila Jiska, de souhait de tous les Kabyles et les Algériens. Que la GISCA aura une académie avec un hôtel, un centre de formation, c'est ça qu'il faut. Mais c'est des critiques. Absolument. Vous connaissez Hawis ou Nebnoun, l'équipe. Oui, oui, absolument. C'est ça. Ah, on va les soutenir dans leur démarche. Inch'Allah. Merci. On connaît dans la Guinée, mais il y a des gens qui ont fait des choses, l'équipe, on va cotiser. Merci. On est là. السؤال ذا جينيت ديال النور ميم الماتش جينيت يلعب ذا اوكو دريد ستان جينا الصحه دموحه النور زمراك جينا واحد 10000 سبيكتاتور راح نمشي للنور واه ولا غاشينا نروح على 23 مارس انوالي جيسكا دونك يفو ان غرو ستاد كلش اي نو بورتون لو ستاد نيو كوني تي ولا كويتي باسكو مزوي الستاد ديال لعبن ترى مصيد ترى انقم دب وانا انا علق يركض يقول فيك اون با فير لو جيست دي دي لو كلوب ابسولومون دي ليسونسيال ابسولومون سي اون بون شوز او ماي بار بي ان شاء الله دار ناس دي دوار دا ديال ليل اي بور كو في غران سبات دو ليل 50000 سبيكتاتور وي لا ني مغ ناس الله جي سكات ديال سي كل سمور ابسولومون بالعالي ان شاء الله تنمر فيك ميرسي تسليم تسليم سمير كانال يعطيك فرحون شوف لا جيسكا وسيرتو عمي ساتم دينا كل لا جيسكا رشيد كانال بي ان ترافاي انورم كو دو توت ليكيب ديريجون كتشيني راه على الدم واحد تبارك ربي ميرسي نقول ما تخدمهم ولا شي ناس يخدم دونك المرا تدخل ما تدخل ما بلا مزيه تنمر يعطيك الصحه اكدي في ربي انت بغا الدم انا امين ان شاء الله يا ربي ميرسي في الجزائري في لاكابيلي وفي بجيسكا سان ميرسي ميرسي في بجيسكا اي ثلاثه ثلاثه ان ويت يسول ان انوا لا سلمك سمعت الدوله لا سلمك صباح انوا صباح نورا ديرونجير جيسبر صافا تو فيغ دي سوال ديجا سي لوطر لين فوالا اي فوالا جوستومون صغار مشي تيديمون لين غادا نو نو حتى سي بري اون ريجستري ومن بعد اون لي ديفيز فوالا اوكي اي فهم لو ريك بغيت ندير سوال نهضر ريك ندير سوال دا تو مومون سول دا تو مومون دا شو بون لوسكو Lorsque l'air pour enregistrer, c'est bon, sinon il faut rappeler. Voilà, c'est le principe. Ah, donc toute la journée. Toute la journée de 9h jusqu'à 20h, 21h, pas de problème. Des jours, si je suis disponible devant mon matériel à qu'on enregistre, sinon à qui ne vous rappelez, je suis indisponible actuellement, donc vous rappelez, c'est tout. Voilà. Il n'y a tout, il n'y a pas de chien. Il n'y a pas de chien.
ندير ناس يراتن لا سلام هيك ناس يراتن هذا عارف انا سلام ام هيك باش راهي داويض فلاش يسكا يضل يتفرح بيان سي بون او هيك صافا صافا فيزيك ما فيزيك ما تحصلت لك تخلفوا تحصلت لك يا بون طرف هاي بون طرف هاي كي تصير سيرتو بوكو في بريباراتور فيزيك Oui. Donc, on se tire un préparateur physique, donc ils ont bien fini le match physiquement. Physiquement, donc la GSK a fait la différence physiquement. Oui. Et aussi, on se tire un Semana Rahou, sûrement, ils font aussi un grand travail. C'est un chute. Oui. Et voilà, donc on les remercie. Je suis un peu plus de temps. Bien sûr. C'est une communication, c'est M. Blahsen Mohamed, hein? Le porte-parole, c'est qui a habilité à faire des déclarations. Absolument. Mais le terrain pour la communication, il est préparé par M. Blahsen et son équipe. Voilà, comment ça se passe? Mais le porte-parole, c'est M. Aibout. Voilà, c'est M. Aibout. Tout le monde le dit, absolument. Voilà, il connaît, il maîtrise les trois langues. Absolument. Donc, en plus, il est diplomatique dans cette déclaration. Absolument. Il connaît la réalité des choses, il connaît le système de fonctionnement du football algérien, je mets dans les détails. Oui. Donc, M. Milan, c'est ce qu'on souhaite pour l'équipe. Absolument. En plus, pour l'équipe, c'est bon. Voilà. C'est merci. Merci beaucoup. Merci bien. Au plaisir. Merci beaucoup. Merci. Merci. Merci.
وعلى سلامة.